Mamosta إنها أوقات غدر. وبلا أي ترحاب. ألم نؤمر؟ فليكرم ضيفه جائزته. بلى، نعم. لكن تعرض المتوكل للقتل في قصر الشتاء، وشددوا الحراسة هنا منذ ذلك الوقت. أرى ذلك، حيثما ذهبت ألقى هيئات عابسة عابسة وأبوابا وأبوابا موصدة. موصدة. برادوزه. ليت هذا كان ولا ما يكفي خشنا. فتحها كلها. يا ليت. سيسيرين ذلك. ضيافة سيئة بالفعل. طاب يومك يا سيدي. سيذهب الخدم إلى حيث ستذهبان. اقتحام اقتحام دعني يساعدني هذا الرجل على فتح بعض الأبواب. أرشد فصيل الحصول على المفتاح الرئيسي. تقاتل وحوش حراس في الساحة الشرقية. طبعا شو الساحة الشرقية؟ وما دي اكيد بيجي هاي بيجي داوك بيجي ناوي عبد هاي اكيد خبي ذاك. شغل اللي عملنا كرنا هاو. ارشد خصيم خصيم جوا غامور ذاك. لم لا تحسن التصرف؟ نعم. لا لا، النجدة أيها الحرس، القاتل طليق، القاتل هنا. ليس الآن. يعطيك العافية. عم برمدركت ازي درم درك عم برمدركت. كاسين كاسين عم که جبوی عبود عارن جورو توی. آن خورنه خورو خون آره جی جورو تکان تمام. وی پارا ندو. پارا تنوی مارو. پارا او نکنن. پارا یکی تو. پارا مکی بیدو پارا جیبی قابل نداری. مدي. تنا اساسية عند غدش فايك تما حاجة. عجيب عجيب. لا لا هذا بعد ليه. ما بمرو. سيا سيا دوزه مرو. ترشكينم. لا كشكينم. تسمع ماشي. يا كم ماشي ناس. يا غاري بس نص بويا صعلوق الزبوي. بويا يا كم دو واسد وانا تشيمي نود. Ama yake doy bu kosyon. شو؟ Ama ولا نو. أبو دوري سمرة. أوكي. أوكي يا دور يا دور. ساكا ما بدأ نو بوش كتاري. أوه. تمهل. هوب. ما باوي. هو سيغو بيبي سي. أنا. ساكا عم بيجي روكن. صندوق خروج. سلاح بس. سلاح بس. سلاح دكتور دكتور أحمد. نعرف معه. نعرف. Bokin boy naye. Çima darıttı. Tabii. Tabii. Ah. Mama darıttı. Ah. خاله کنم. Rapi zor. ماذا؟ کس مرادی نه. أنا غير. كده. مهلا، عليك اللعنة. تقوى أنا غير. أنا غير. خود هناك تشتغل خود. ها ها ها. هي ابو گرفتیه. آه. هیتلی koya. Tepidi. إيه؟ ماذا ترى؟ هیتلی koya. نكري. وذلك كثير أنا كنت. نه. Bu انا پنجره شکی هیا درک هیا نه. قطع شاب رو لیگه برن معلم که عبدی دراگن. علي كنت. أنا كنت بي. كنت كنت. Hop. سبع دراعي. لكم فيكم. بابي، وقدر فين؟ تصويرون في بريدتين. تنبیه دخوام. لا. أوه. أوه. أوه، بايا غير بدك. يا معقول. لا لا. اوكي في. لا لا. اوكي. لا لا. فعلا؟ عاوز أجمل أوي بصي شاكر بصي برنجة بصي لكن لا، بصي جد أنا بصي بيجي. بعد وانا بقول. آه. شاب لجير نوع سين تيتا. بابا. آه. هاكلي. بابا كده. وا. اللي ما شوش كما شوش. لا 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 جرك ما يقولوا. حبيبي. تعالوا يا دودي. آه. ماشي ده يفرق خاص. اوه عبودي اونه چیه ولو؟ دادی؟ ما درسه. بس يقول لك كو كي. تجي شتدي. اونه اگه خود درکی کن. ايه اوفي وارد. اوف. متمردو علي على الأبواب. أخيرا يعني علي علي أن أجد قبيحة وأنقذ ألم. يحاول اقتحام الأبواب. اعثر على مكان اختباء قبيحة. قبيحة كم لهم قبيحة؟ يحاول المتمردين اقتحام الأبواب. لا ما أدري إيش. حسنا. أكيد بالكلام جهاز مباشرة. أريد قدر جيش تجي. سأفعل. جيش تجي. استعدوا، استعدوا. Yes! يلا ترجع وحش دايما معصبين خلقت يا عمودي. يلا شباب، اول شيء تعالوا نعفن. عجبتني هو بك يا بلا الجار معايا. عربيتك اوه اكام اومر اومر اكام كيتو. لكن ولا قبل لكن معناه الحريرة نوع مقام كان جي قبيحة زمان جي قبيح أعصى على مكان اختباء قبيح. وما كان اختباء قبيحة؟ أنا استنى. هنا كان وهاب إشارة ترسل. لوكي هاو. ولا بنو جيب اقتحام كنا خلص. جيبي عجب عبد. أمهار. أبو قرطية نو هاي. هذا سلام سلام سلام. طيب لا سلام سلام. سلاح. أنا. لا لا سلام. أنا. أي سلام. لا ياكي خويكم. هذا خوي. معاه. خلاص. أمم. عم بقى. خذهم. خوش. ولا هاي عم كيتو نعم. أويدكو. أمم. ياك بجيرة. زين. كي أبو؟ أمم. كذا بابا أنا. صبر ما شنو إيه هو. لا قام جيرة لا جيرة مقاري من هذه. هذا تأخيرا. آه سعد قال تعال قال. مجددا. ها. أجل، هل غيرت رأيك؟ لا وجه النحس. وجه النحس. خير. ضيافة سيئة بالفعل. سيذهب الخدم إلى حيث ستذهبان. لابد أن يساعدني هذا الرجل على فتح بعض الأبواب. Yani kına kudarın.